برمش۔ جارچین قدیر واحد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار مراگش برمش ءِ شاہی تبیں گوشداروکاناں پر مہریں سلام چہ قدیر واحد ءِ نیمگا چہ۔ دیوان ءِ پروگرام پروڈیوسر جلیل احمد بلوچ ایں و مئے مروچیگیں تکنیکی کمکار مئے حکمہ انجینئر ہمراہ خالد سہیل بلوچ انت۔ چو مدامی وڑا مئے گوما انجینئرنگ انچارج انت نصرت اللہ بلوچ۔ مزنیں شنکاری ءَ کہ مئے توار ءَ سر کنائینگ ءِ ذمہ واری گون انت مراد علی مہر ءِ ہمراہی ءَ محمد الیاس انت و اودا سراج الحق ہم موجود انت و میر حمل، آصف مراد، وسیم اکرم صاحب کہ مئے توار ءَ شمئے گوشانی ندر کنگا انت۔ و ما وتی گلیں گوشداروکانا اے حالا ہم بدییں کہ مروچی صفر المظفر ءِ 23 تاریخ 1444 ہجری انت و مروچی تاریخ ستمبر ءِ ماہ ءِ 21 بوتا و مروچیگیں روچ چار شنبے ءِ روچ انت و 2022 ءِ سال انت۔ دیوان ءِ توکا پہ جڑگا شما گوما جڑت کت کنے پہ کجا نمبراں؟ بزاں شمئے ٹیلیفون کہ ہوار کنگ بنتیں و شمئے بہرہ مندی بوت کت کنتیں، اودے مئے نمبر انت 0852 414370 ءِ سرا، 0852 کہ اے کوڈ انت تربت ءِ، و پدا ایریا کوڈ 41 ءِ، بزاں 41 ءِ، پدا 4370، اے مئے نمبر انت۔ 0852 414370 ءِ سرا شما گوما جڑت کت کنے۔ اگاں کجام یک گوشداروکے کہ مارا کلوہ راہی کنگ لوٹیت، گڑا مئے کلوہ ءِ نمبر ءَ ہم یاد بدارے کہ مروچیگیں مئے کلوہ ءِ واسطہ دگہ یک نمبرے ما شمارا دئیں گوں کہ آ نمبر مئے واواں وارت، بزاں فی الحال گار انت۔ و درگیجگ لوٹی، پولگ لوٹیت، پٹگ لوٹیت، کجام پوتینکاں کپتا، بلے مروچی کہ مئے اے نمبر کہ پچ انت، گڑا مئے نمبر ایش انت، 0331 8117465، 0331 8117465 ءِ سرا۔ گڑا شمئے ٹیلیفون نہ، بلکنا شمئے کلوہ ہوار کنگ بنتیں اور شما مئے گوما جہد ہم کت، شما جہد بکنے کہ مارا اے نمبرانی سرا ہمراہداری بکنیت۔ پدا یک رندے گوں شما دزبندی ہمیشیں کہ شما مارا ٹیلیفون کنے، مئے گپاں چہ پد شما اشتاپی کاراں پاد من پلارا مان ہڑنت۔ ما اے گپاں ما شمارا بزاں گوشگیں، شما مئے کلاس ءِ توک ءِ شریں شریں شاگرد ئے۔ شما چہ ریڈیو ءَ چہ چیزے سکگا ئے، چہ ریڈیو ءَ چہ چیزے ہیل کنگا ئے، ہیل گرگا ئے۔ گڑا چو مہ بیت کہ ما ادا گپ جنیں، چپڑ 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 کنیں و شما پشتا ٹیلیفون بکنے۔ جہد کنیں کہ بازیں گلیں گوشداروکانی ہم زنگ و شکایت ہمیش انت کہ تئی پروگرام ءِ گپانی چی باز انت و لہذا تو گپانا کم بگر۔ جی ہو، ما کم بگراں، شمارا ہم گیشاں چہ گیش ہوار کنیں، بلے لہتیں دانک انت۔ دلگوش ءَ گوں مروچیگیں مئے اے دانکاں بکنیت۔ مہرواناں گوشنت کہ ہمینچو بار بلڈ کہ زورتش بکنیت۔ گیشیں یا زیادہیں کار و کرد شریں ہبرے نہ انت۔ بار بندگ یا بار جنگ ءَ پیسر بچار کہ تئی اولاک تئی بار ءَ برت کنت یا کہ نہ کنت۔ ہر کار ءَ ساری، ہر کار ءَ و ساری باید انت کہ چار و بچار کنگ بہ بیت۔ اگاں ہمراہے دارے ہم بچار کہ ترا راہ ءَ مہ دروہیت۔ گوشنت کہ شری گوں ہرابی ءَ ہچبر یکجا بوت نہ کنت۔ دریا ہم وتی توکا بیکاریں چیزاں و گند و لمڑ و بلاہاں نیلیت و آہاں چہ تیاب ءَ کاریت و دور دنت۔ ہمے دابا ہمے وڑا مردم وتی تہا برداشت ءَ زندگ بداریت۔ دائما اوپار کشیں مردم سوبمند و سوبین بنت۔ اگاں ما گونڈیں گونڈیں گپ و ہبرانی سرا زد بکنیں، تہ پہ ما اے ہبر ہیب انت۔ اگاں گندئے زوراک و تیاریں مردما کسے ءِ دست مہ رسیت، گڑا آ کسترین ءِ سرا زہراں درشانیت۔ ایشی ءِ مثال ایش انت کہ اگاں ہر تمرد و گمراہ انت، گڑا دست کہ نہ دنت، آئی ءِ کرگ ءَ پالان کنت و ہمے وڑا آ وتی بے وسی ءَ پدر کنت۔ مڑاہداراں، مارا و شمارا لوٹیت، مارا و شمارا لوٹیت کہ کجام یک مردمے گوں شما نیکی بکنت، گڑا نیکی ءِ دیما نیاہگ و وارتگین ءِ وفا ندارگ، نیکیانا فراموش کنگ ناشگری یے۔ گوں دوستا ہمراہداری بکن و آئی ءِ کارا بیا، گوں آئی ءَ مدام وام ءُ بدل بکن، بلے نارزائے مکن۔ دوست دوست انت، آئی ءِ گورا وتی دل ءِ زنگاں بریچ ءُ گماں تالان کن، بلے اگاں دژمن ءَ گندئے، آئی ءِ دیما وتی نزوری ءُ کم توانائی ءَ آشکار مکن ءُ وتارا دژمن شات مکن۔ مہر ءُ دوستی پہ رضا ءُ حب ءُ واہگ انت، پہ زور نہ انت۔ پہ مہر ءَ دو دلانی رضامندی المی ءُ ہژدری انت۔ یک کارے ءِ سرا، کجام بھی یک کارے ءِ سرا زہر گرگ ءُ برزا روگ ءُ برز بد برگ، پہ جنگ ءُ مڑا تیار بوگ مردم ءَ را تاوان بار کنت۔ اگاں شما دیوان ءَ نندے، تہ گڑا دیوان ءُ مراگاہ پہ وش لسانی ءُ پہ وش تران ءُ احوال باز زیبدار بنت ءُ وش انت۔ مجلس ءُ تران دیوان ءَ را براہدار کن انت۔ جی ہو، ہمے دابا گوشنت کہ راستگیں راہ اگاں دور انت ہم، بزاں کہ نزیک انت، چیا کہ ترا منزل ءَ سر کنت۔ بلے چپ ءُ چوٹیں راہ اگاں بلے کہ نزیک انت، پدا ہم آ ترا رنگراہاں پرینیت۔ وش لسان ءُ وش زبانی مہر ءُ دوستی ودی کن انت۔ وشیں زبان ہر کس وشیں زبان ءِ واستا زریت ءُ پر آئی ءَ مہر کنت۔ آ کہ زبان ءَ پہ سسا بداریت، آ کہ گڑا بدیں ءُ نہ وشیں ہبر چہ وتی زبان ءَ در نہ کنت۔ گندئے ہر کس کہ وتی زبان ءَ بدیں ءُ نہ وشیں ہبر کنت، تہ آ بے مردم بیت۔ گڑا مردم آہرا دوست نہ داراں۔ نہ وشیں تران یا شگان ءُ پگان مردم ءِ زیم ءَ مدام تازگ کن انت ءُ الد ءُ نہ رو انت۔ پمیشکا بلوچ ءَ گوشتگ کہ زہم ءِ ٹپ روت، دراہ بیت، بلے زبان ءَ داتگیں ٹپ مدام ہست انت ءُ آئی ءِ تورناکی ہم مانیت۔ دوست منی زہر ءَ من وشان کناں۔ یقیناً دوست ناراضیں دوستاناں وشان کنوکیں مردم سک کم انت ءُ مردم کہ استیں وتی مردماناں ناراض کنگا ہاں۔ آئی ءِ بنکی سبب ایش انت کہ پہ وتی نپ ءِ واستا آئی ءَ را گوں آئی ءِ گوما نزیکی دارگ ءُ پدا رندا وتی کار ءِ گیشینگ ءُ گشادکاری ءَ چہ پد گڑا اے کاراناں ہراب کنگ۔ ءُ یکے ءَ را ما گوشاں کہ ناراض کنگ، دومی ہمیش انت برے برے مردم وتی مورکاں ہم مجینی کہ پلانی ءَ وتی مورک مجینتا ءُ پلانی ءَ منا پچکے داتا۔ انوں لبز پچک چی یے؟ اے بابت ءَ شما مارا بگوشے گوں۔ بلے یک ٹیلیفونے گوں ما جڑتا کہ چارانی کئے چہ کجا چہ گوں ما ہمراہداری کنتے۔ جی، السلام علیکم۔ ہلو۔ جی، ہلو، السلام علیکم۔ وعلیکم السلام، جی سر جی۔ جی، جی، کئے چہ کجا چہ گوں ما جڑتگے؟ شوکت حسن بلیدئی چہ کیچ ءَ ضلع چاہے کورا۔ جی، جی، شوکت حسن، چے گوشگ لوٹے دیوان ءِ توکا؟ من ترا جستے بکناں۔ اردو زانے انا؟ اردو زانے؟ گلابی زاناں۔ اچھا، گلابی زانے، بلے ترا ترینگی ہے بلوچی لبزی تو ایشی اردو کنگی ہے کہ انچو کہ تچوکیں آپ نہ اوشتیت تو دیما روت، ہمے پیما زند ہم دیما روت۔ ایشی را اردو ءَ بگوش۔ چکاسے۔ ویسے ہی پانی بھی اپنے راہ میں جاتا ہے اور زندگی بھی اسی طرح جاتا ہے۔ انچو کہ تچوکیں آپ نہ اوشتیت تو دیما روت، او ہمے پیما زند ہم دیما روتے۔ اچھا، پانی بھی روکتا نہیں، اپنا راہ کو جاتا ہے، زندگی بھی اسی طرح کرتا ہے۔ اچھا، زندگی بھی اسی طرح کرتا ہے، پانی بھی نہیں رکتا ہے اور زندگی بھی نہیں رکتا ہے۔ واہ، زبردست، ماشاءاللہ۔ کجا اسکول ءَ ونتا تئی؟ استاد کئے بوتا؟ جی، منی استاد بندات واجہ قادر بخش بھائی بوتا۔ ہاں، ہاں، شریں استادے بوتا، زبردست استادے بوتا۔ اور شما نہ ونتا، اے استاد تئی قصور نہ، بلکہ نہ تئی جندے قصور ایں۔ دگہ چے گوشگ لوٹے دیوانے توکا؟ جی، وجہ یک مسئلہ لگنتا، گڑا ما سوتے جناں۔ ہاں، ہاں، سوتا بگوش۔ ہلے ما دل باستا، جانے ما دل باستا پا ما رنگا، املوکی گاتے ہنگا۔ واہ۔ ہلے ما دل باستا پا ما رنگا، املوکی گاتے نور خان توار۔ جی۔ ہمے عشق ءِ سرا باتا، ہمے عشق ءِ سرا باتا۔ واہ۔ مدام گتا منا جنگا۔ واہ۔ ہلے ما دل باستا ملوکی گاندے انگا۔ سر جی سلام بات۔ جی، جی، نہ روئے، نہ روئے، نہ روئے، نہ روئے، انگا بجل۔ جی۔ دگہ یکے انگتا چی بکن، تو منا دل نہ بے۔ بلوچی لبز است، تو منا دل نہ بے، شہ اردو ترین۔ تو منا دل نہ بے، آپ مجھے ادا تو بس دگہ، ڈنڈا پانچی بدے در کے گاڑی نپس انشاءاللہ۔ جی، جی، لگ بنے تو راہ کے گم ہمراہداری کنگے، شوکت حسن زندگ باتے، ہست باتے، آبادمان باتے، وش و وش دل باتے۔ جی، شوکت حسن کے گم ہمراہداری کنگے، حتما دی گلیں گوشداروکانا بگوشیں کہ شمارا ما چکاسن گریں، ہمے کہ ما آورتگا، انچو کہ تچوکیں آپ نہ اوشتی تو دیما روتیں، و ہمے پیما زند ہم نہ اوشتی تو دیما روتیں۔ بچا شما پدا کائے پلے پشتا مارا کرے ٹیلیفون، گڑا ما وتی گلیں گوشداروکانا گوشتا پلے پشتا ٹیلیفون ہوار کنگ نہ بنتیں۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام، ما پلے دیما ہوں۔ تو پلے دیما ہے جگہ۔ جی، تو من ترا یہ جملہ دیں، اردو زانے؟ اردو وتی کسے یعنی کل شوکت کے گلابی گلابی۔ ہاں، انچو کہ تچوکیں آپ نہ اوشتی تو دیما روت، ہمے پیما زند ہم دیما روت۔ ایشی منا اردو بگوش گوں۔ جس طرح بہتا ہوا پانی نہیں رکتا اور آگے چلتا جاتا ہے، اسی طرح زندگی بھی نہیں رکتا ہے، آگے چلتا چلا جاتا ہے۔ کیا کیا ہوتا ہے، کیا کیا نہیں ہوتا ہے؟ نہ سمجھتے؟ اے نا، نا، پھر بولو کہ انچو کہ تچوکیں آپ نہ اوشتی تو دیما روت۔ ہمے پیما زند ہم۔ بہتا ہوا پانی نہیں رکتا ہے اور آگے چلا جاتا ہے۔ ہاں۔ واہ، واہ۔ گڑا تو منا دل نہ بے شہ بلوچی بگو۔ اردو ءَ۔ ساتھ اردو نہیں سیکھتے، تم مجھے بہت پسند ہو، میں آپ کی فکر کرتا ہوں۔ تم مجھے بہت پسند ہو، میں آپ کے لیے فکر مند ہوں۔ ٹھیک ہے۔ زبردست ہیں، زبردست ہیں۔ دیما برو، دیما روان کن۔ دگہ چے گوشگ لوٹے دیوان تہا؟ دگہ سر، شکر۔ مرچی کمو ریڈ من شروع ہراب بوتاں، سرحال ہم پش کپتوں۔ ما مرچی سرحال جندے ایر نہ کتا۔ بچہ ما گندیں کہ چاگرد توکا بازیں انچیں مردم استاں کہ آ مورک، آہانی مورک مجتا۔ او آئی ءَ تو چارگا ئے، حالانکہ تو گوشے بلکنا اے سیریں مردمے، پہ سیری ءِ سبب ءَ وتی مورکی مجینتا، یا کہ پہ انچو ہستمندے وتی مورکی مجینتا، حالانکہ اے ڈول نہ ایں، او بلکنا اے وڑ ہم نہ ایں، بلے پدا ہم مورکی مجتا۔ اے ڈولیں مردماں تو چون گندے؟ او سر، ایشی کہ مورکے مجینگ و شریں کارے نہ، پرچہ کہ یک مردمے اگہ تئی دیما بھی بچاری، یک مردمے یا کہ تئی گما آئی نزدیکی بھی، آئی دیم کرا وتی روح موڑا جت تہار مکن، پرچہ کہ انسان ءِ شرتریں چی آئی کہ روح، آئی کہ دپ ءِ بچکندے کہ دومی مردم ءَ وتی دیما کاری۔ تو ما کسی ءَ وتی دولت ءَ وتی کٹ ءَ دات نہ کناں، بلے یکے ءَ وشیں بچکندے دات کناں، آئی کہ وتی دیما روچ نہ کت کناں۔ باز جوان، باز جوان، زبردست ہیں۔ لک منت وار آہگے گوں ما جوڑگے دیوان ءِ تہا بہر زورگے۔ سلامت باتے، وش و ساکن باتے، زندگ باتے۔ دامنا شپ ءِ سیاہیں، دامنا شپ ءِ سیاہیں ماہکان پش کپتا۔ لڈ و بار انت استالاں کلکشان پش کپتا۔ ترونگلیں تئی بالاد درد و سکیاں پروشتگ۔ تو بگوش کجا بارے مئے نشان پش کپتگ۔ و ساہگا تئی کل ءِ کاڑ نشتگ انت سہبے۔ گوں ستارہ و لاساں کئی گشان پش کپتا۔ سوتکگ انت منی شاہی کاپر و گدان پلیں۔ پمن دوزہیں آسے، پمن دوزہیں آسے بس نمان پش کپتا۔ بوتگیں قرارانی، بوتگیں قرارانی او پاد دروہتگ چماں واجہ ءِ دپ ءِ گنگیں بس زبان پش کپتا۔ او تئی گماں بسگیت و تئی گلاں بشوہازیت۔ او تئی گماں بسگیت و تئی گلاں بشوہازیت۔ ہئو مراد ءِ بالادا اینچو جان پش کپتا۔ جی، مڑاداریں گوشداروکاں مئے نمبر انت 0852414370 ءِ سرا شما گوں ما جڑت کت کنے۔ جی، یک ٹیلیفونے ہوار گیجیں۔ جی، وش اتکے۔ جی، کئے بابل کجا چہ گوں ما ہمراہداری کنگا ئے؟ من ناہیدہ چہ بلیدہ چہ۔ ناہیدہ، بلیدہ، بلیدہ چون ایں موسم وش ایں نوں ناہیدہ؟ سر وشیں ٹیٹیں گوات کشی۔ اچھا، وشیں ٹیٹیں گوات ہم کشی۔ وش بہ بی۔ وشی من سرپد بوتاں، بلے من ٹیٹی ءَ ناہیدہ سرپد نہ بوتاں، ٹیٹی چیا گوشاں؟ مطلب زبردست۔ اچھا، زبردست ہے، شر ہے، ماشاءاللہ۔ تو چے گوشگ لوٹے دیوان ءِ توکا؟ اردو زانے انا؟ مرچی ما اردو ءِ چکاس گرگا شمارا۔ ما ہمے جست کنگ لوٹیں، انچو کہ تچوکیں آپ تو دیما روت، ہمے پیما زند ہم دیما روت۔ ایشی ءَ اردو ءَ بگوش۔ پانی آگے چلتا ہے، زندگی بھی آگے چلتا ہے۔ پانی بھی آگے چلتا ہے، زندگی بھی آگے چلتا ہے۔ کیا زبردست جملہ بولی ہے آپ نے۔ ماشاءاللہ، زبردست، زبردست۔ دگہ بگوش، دگہ چے گوشگ لوٹے دیوان ءِ توکا؟ تئی مرک برے برے چو مجیتیں و مرکا تو مجینے گوتی دزگوہارانی کرا، وتی سیاد و عزیز و وارثانی کرا؟ سر، ما تو مرکا مجینے، درستی دات کنا رام سی گوہار گپتا۔ اچھا، ایشی گوہار گپتا۔ باز مردم ایشی ہو گوہار گپتا نا۔ اے چون بے حاجتیں مردمے، مرکی مجتا، مجتا مرکی۔ او اے مدام ایشی کرا برو، اے مردم را پچک دائیں، پچک چیا دیاں باز مردم؟ اے پچک چی ہے؟ سر، ما نزانی، بلے ما مرکا ہچبر نہ مجی، ما اتو ما کندگ توکا۔ اے شریں مردم، اے شریں مردم مدام وتی روح ءَ پچ کن، گوں پچیں پیشانی ءَ گوں مردمانی گوما پیش آہگ و مردمانا تربیت دیگ، مردمانی گوما شریں گپ جنگ و آہانا دل پہ دل کنگ، مردمانا ناراض مکنائین۔ اے ڈولیں مردم، اے دابیں مردم کامیاب و کامران بیتیں۔ ناہیدہ، باز وشی بوت کہ تو اتکے و گوں وتی شہدیں گپانی گوما۔ جی، سر جی، سلام دیگ لوٹاں۔ بدے سلاماں۔ انور کوہلوکا، نثار میجر، نثار عبداللہ، صادق اور عبدالصمد مرانسی را، لال دیدار۔ جی، جی، تی سلام سر بوتا۔ جی، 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 بالکل۔ ہرچی کہ تی آواز اشکنگا۔ جی، وش، وش دل باتے بانکیں سنگینیں گوہار ناہیدہ کہ گوں ما ہمراہداری کنگ ات، منی دل بستا پہ مہرنگا۔ اے پربند انت کئی، اے پربندانی گوشوک انت نورخان بزنجو، او اے شاعری کئی انت؟ جی آر ملا ئیگ انت۔ منی دل بستہ پہ مہرنگا ہنگ۔ ایشی توکا لبز ہنگ مانے، اے پترکیں ہنگ کہ مئے ملکاں بیتیں، خاص کر مئے زامران ءِ حد و حبیلاں پترکیں ہنگ استیں۔ اے سکیں بدیں بوئے کاں۔ او اے بلے پدا سکیں شریں بوٹگے او شریں درمانے کہ پہ پسے واسطہ ہم سک کارآمد بیتیں او پسے واسطہ ہم شریں چیزے۔ خیر، یک ٹیلیفونے جوڑتا، آئی ءَ را ہوار گیجیں جی۔ السلام علیکم۔ وعلیکم السلام، من مجیب چہ کپکپا شملی بازار ءَ گوں تو ہمراہداری کنگا۔ او ہے مردنی، تئی آواز ءِ ما وداریگ بوتگاں، تئی آواز ءِ واسطہ منا سک باز زہیر بوتا کہ تو نیاتکگے گوں تئی شریں شوکیں گپاں۔ تئی انتظار گرانیں گیابانی جنگل ءَ، اے چونیں دنز و ڈوڑے کہ ماشانگا نہ انت۔ واہ، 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 زبردست، زبردست، زبردست۔ کئی شاعری ہیں؟ مبارک قاضی۔ ہما زاں کہ تئی نہ۔ جی، چو کتابا من وتی سر تئی دل بندا کتیں، داں جہان ہست ات، پدا پوست ما کتیں۔ اے کئی شاعری ہیں؟ تئی ظہور شاہ ہاشمی۔ اے نا۔ تئی ہوں۔ نہ، نہ، ظہور شاہ ہاشمی ہے نہ، بلے بزاں منی ہوں نہ۔ مراد علی مہر ئیگیں۔ جی، مراد علی مہر شاعری یک جوانیں شاعری، شاعری سر چی کتاب تی کرا دست کپی مارا؟ ما یارو چی لہتے سوال جستے ایر کنیں او پدا لہتے انعام ہم ما شمارا دییں وتی دیوان توکا۔ کتابی رنگ و دروشم۔ کتابی رنگ و دروشم ما شمے واسطہ یک چنو لانچی کنگا ایں۔ ما ہما وقت ما جہد کنگا ایں، سوڑگا ایں کہ ما چونیں دیوان بٹہینیں او دیواناں کجام رنگا بٹہینیں او شمے واسطہ بیاریں، پرچہ کہ دیوانانی گوشداروک شما ئے۔ ما، مئے مانند ہما یک، بزاں ما بگوشاں کہ ڈرائیوری ئیگیں، مارا کوچی گونیں۔ آئی ءِ توکا مجیب نادلیں ہم سواریں، کہ مئے بلیدہ شوکت حسن بلیدہی ہم سواریں، عبدالرشید ڈنڈاری ہم ترا پشت نہ گپتا، آ چھتا نشتا۔ شما دراہ گونے گوں۔ او مدان مدانا اے ڈرائیور روانیں، او شما مئے ہمراہ ئے۔ قدیر صاحب، بیتگا کہ پی ٹی سی ایل میں کہ منی کرا انچو مبی، من پیسرا گپ کناں کدو۔ بجن گپاں، تو منا گپ دارے، منا وشی۔ منی زانتکاریں بانکیں گوہار یک شما مسکین ءَ میسجے رہ داتگ کہ شما اے پروگرام استاں یکیں وڑ ءُ پیمایا منی گوشگ ءَ، ما اے گوشگ لوٹاں کہ مارا گوشداروکاں کارداری ما پروگرام کجا نیمگا برگ لوٹاں، یعنی مئے سرا اے گوشتگ کہ پروگرام فرمائشی پروگرام ءَ، چوش کہ قدیر صاحب ءِ گوں جلیل پروگرام ہستاں، اے سرحالانی سرا مردماں گپ، بزاں کہ گپ ہمے سرحال ءِ توکا ما کہ نندیں، پرمائش لوٹیں، اگر پرمائش لے نہ ما ناراض بیں، مئے میسج وانگ نہ ما ناراض بیں۔ اے جانسن کہ استیں شاں ہچ میار گناہ نہیں، ہر چیز اگر اے وڑا پروگرام چلگائیں، مئے بدولت چی چلگائیں، ما شاں ہمے وڑا کنگائیں، مئے غلطی چی چلگائیں، اے پروگرام ءِ توکا اگر ما سلام و دعا و میسج مقصد ءَ مداریں، پرمائش مقصد ءَ مداریں، گڑا پروگرام بالکل اے وڑا نہ با۔ اے ڈولا نہ با۔ ما سوڑگا ایں، ما جہد کنگا ایں کہ شمئے واسطہ رنگ رنگیں پروگرام بیاریں۔ ہمک تہر ءِ رنگ استاں، ہما رنگاں، دیوانان، ہما رنگانی حسابا ما پیش بکنیں۔ شمارا بوش کنائینیں گوانکی موجانی سرا۔ بلے انچو کہ تو گوشگا ئے، نوں ما اگاں یکے فرمائش ءَ پورا مکیں، گوشی چہ تو چی ہراب تریں مردم نیست۔ اگاں یک مردمے گندے میسج پش کپت، گوشی چہ تو چی منا دژمن دگہ نیست انت کہ تو منی میسج نہ ونتا۔ منی میسج ءَ زاناں کنٹگ پر بوتا یا گونج ءِ تام ءَ کتا۔ نوں بہرحال، اے ہم دگہ گوشداروکاں اے گوشگ لوٹاں کہ لہتیں گوشداروک ہستیں، پون کناں، آہانی آواز آیگیں، بلے جارچین گوشاں گپ جت کہ آواز آیگیں، پدا گوشاں کہ ہلو، ہلو، آواز آیگیں نہ۔ وقت کا سرا اے وڑا بکنے کہ جارچینانی سوالاں چہ ریڈیو ءَ گوشدارے، پون بزاں کہ جواب ءَ چہ موبائل ذریعہ ءَ بدے، بلے آہانی آوازاں، آہانی سوالاں ریڈیو ءَ چہ گوشدارے، ریڈیو ءَ فاصلہ ءَ بکنے۔ تاکہ بہتر شمئے سمجھ ءَ سوال کن، شما یک بہتریں طریقے ءَ آہانی جواباں دات کت بکنے۔ باز جوانیں گپ ات۔ ہمے گپ کہ منا جنگ لوٹتگ اتاں، تو جتاں، او تو جتاں، تو شر جتاں، تئی گپ گیشتر بلکن ہمے گوشداروکانی دلا اثر کناں، اثر دور دیاں۔ اردو ءَ چون ئے جگر؟ من ترا جاتے جاتے اردو ہم جستی کنیں، با الفاظ اردو جاتے جاتے۔ سر، آپ کو پوچھ لینے کا بالکل کھلی اجازت ہے۔ کھلا اجازت ہے۔ ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ انچو کہ تچوکیں آپ نہ اوشتیت، دیما روت، ہمے پیما زند ہم دیما روت۔ جیسے کہ بہتا ہوا پانی رکتا نہیں، آگے جاتا ہے، ویسے بھی زندگی رکتا نہیں، آگے چلا جاتا ہے۔ واہ، واہ، زبردست، زبردست۔ دگہ یکے انگت ٹہین گوں۔ اے گمان ءَ مکن کہ درستیں جنگلاں رستر مان نیست۔ بوت کنت کہ یک نہ یکے ءِ تہا پلنگے ہم وپسوک بیت۔ اچھا، ایشی ما اردو ءَ ترا بگوشاں سجہیں جملہ؟ ہاں، اے گمان ءَ مکن کہ درستیں جنگلاں رستر مان نیست۔ بوت کنت کہ یک نہ یکے ءِ تہا پلنگے وپسوک بیت۔ یہ خدشہ نہ کیجیے کہ سارے جنگلات میں جانور نہیں ہوتے، ہو سکتا ہے ایک نہ ایک جنگل میں کوئی کل منی دل بستہ پہ ماہ رنگ ءَ، ہمے سوت ءَ کمکے بگوش۔ سر، اے سوت شوکت حسن بلیدی ءَ ماشاءاللہ جوانیں طریقے ءَ گوشت، من دگہ دو گپ جنگ لوٹاں۔ انگا بجاں۔ پدا اگر مردم ناراض بہ بلے، گوشے تو باز ٹائم داتا۔ منت وار تمامیں گوشداروکاں، من نیمگا چہ سلام برسی گوں تئی ہواری ءَ جاوید صالح، خالد سہیل ءِ ریڈیو تمامیں کارندہ، انجینئر ٹیم ءَ گوں۔ جی، جی، وش وش دل باتے، آہگے گوں ما ہمراہداری کنگے، تئی گوں دل ءِ جہلانکاں منت واراں۔ ابروشان باتے، زندگ باتے، گل باتے، شات باتے، گوشداریں پربنداں۔ یقیناً جی آر ملا ءِ پربند شما اشکتنت، باز وشیں زیبداریں پربند، نمیرانیں گشندہ نور خان بزنجو ءِ توارا۔ مرداراں یک ٹیلیفونی آوار گیجیں۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ جی، دیوان ءِ براہداریں استال و دیوان ءِ جلوہ ناکیں جان میر عدنان۔ بیا اللہ ترا بیاری۔ تو دیریں گندگ نہ بوتگے۔ ما ابا ٹیلیفون لگائینگ ءَ وقت کتا، بلے ہمے جتا من نہ جنی کہ پوشی۔ ہاں، نہ، نہ جنی۔ ہاں، وقت کتا بلے نہ لگی۔ نہ لگی، نہ لگی، جی ہو۔ بہرحال، ما شما روشن کہ اتکگے شما دیوانا۔ تو مارا، ما لہتے جست ترا بکنیں، تو بوٹگانی نام مارا بگوش گوں۔ یکے ءَ را ما گوشاں کہ کلپورگ و درہن، اے ہچبر دل ءِ درمان نہ باں۔ پرچا دل ءِ درمان نہ باں؟ دل ءِ درمان، کئے گوشی نہ باں؟ گوشی کلپورگ و زہریں درہن، کلپورگ و درہن و گوشے علاجے۔ گوشے گوں پونزے، پونزے گرانزاں ہم مانی کناں۔ درہندے مان بکن، بزاں چو مانی کن۔ جی، جی۔ پورا کل بلوچانی یک و ٹکے۔ یک و ٹکے۔ یکے ءَ را ما گوشاں لانٹو، یکے ءَ را ما گوشاں گیشتر۔ گیشتر دگرے، لانٹو دگرے۔ آہاں، یکے ءَ را ما گوشاں کرکاوگ، یکے ءَ را ما گوشاں شنز۔ اے کجام؟ شنز دگرے، کرکاوگ چو بنا بیت، جہلا شنز برز بیت۔ بلے ہم رنگیں بوٹگاں گندے نا؟ ہم رنگ نیاں۔ ہم رنگ نیاں۔ ہم کچاں۔ ہم کچ نیاں، تو کرکاوگ۔ شتگا۔ گڑا دوئیں سبزاں رنگش و یکیں، یکے و یک بی۔ سبز و جی، مردین سبز، جنین سبز، دوئینان مردین نہ گوشا۔ اے بلا، اے بلاہیں مثال یا میر صاحب تو مارا دات، سلامت باتے۔ اور دگہ مارا چے گوشگ لوٹے دیوان ءِ توکا، دیوان ءَ؟ تو مورکے گو پچکے گو۔ ہاں، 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 ہمیں دوئینانی۔ بلوچی ءَ گپے جناں، گنج پہ وت و روپ پہ عالم۔ ہاں، ہاں۔ گنج۔ گنج پہ وت روپ پہ عالم، ہست تئی جندیگی۔ ترا گاڑی است، ترا بلڈنگ است، ترا کل زر و مال است، جندیگی۔ تئی دیم کہ پچ بی، اللہ ہم راضی بی، مردم ہم راضی با۔ یک مردمے کہ تو شرے، یعنی سک پرشتہ کہ تو شرے۔ بالکل صحیح گوشے۔ ہر کس مورکا مجی وتی جندے واسطہ۔ جی واجہ میر صاحب، انگت دگہ جستے ترا کناں، گوشی کہ زہم ءِ دپ ٹپراں گپتا، پرچا گوشاں؟ زہم ءِ دپ واجہ دوا بی، یعنی آ چی دوا نہ بی؟ نہ، نہ، آ دگری۔ آ گوشی زہم ءِ ٹپ کسے دوا بی زبان ءِ نہ بی نا، آ دگری۔ اے گوشی زہم ءِ دپ ٹپراں گپتا۔ زہم ءِ دپ ءَ ٹپر نہ گی، اگر ٹپر گی، گڑا واجہ بے آئے۔ مئے پیریناں زہم تیز کتگ ءَ۔ ما پژم ءَ را زرتا، زہم ءِ دپ ءَ ایر کتا، اوپ کتا، انچو زہم، انچو پژم کپ بوتا، کپ اے دیم ءَ، کپ اے دیم ءَ۔ ہاں، گندے نا، ہمے ڈول بی۔ گڑا ہمشی تیغ بے جوہریں، پہ سجگ ءَ آبدار نہ بی۔ تیز کتگا، ما پژم ءَ را زرتا، زہم ءِ دپ ءَ ایر کتا، اوپ کتا۔ اوپ کتا، اوپ ءِ گوما یا اوپ کتا، زہم ءَ برتا، کپ اے دیم ءَ کپتا، کپ آ دیم ءَ۔ جی، باز جوان، باز جوان ہے ابرے۔ بلے آ زہم واجہ میر کمبری بوتا، ہاں۔ گوشی بنداں ہلو ہالو کتا، موتکے بدل نازینک کتا، میر کمبرش سالونک کتا، کمبر ہلار باتن ترا، چنڈینگ و ماتی ستا، آ روچ کہ شیرا جنگ کتا، روباہ و ڈالاں پل کتا، پنچاں کپے رگمان کتا، میر کمبر ءِ زہم ءِ توار دہلی شتگ داں کندہار۔ چونیں بلاہیں، ہاں، چونیں بلاہیں نامے بوتا۔ بلے، واہ، واہ۔ جی، جی۔ شیر پروشاں روباہ وراں۔ ہاں، شیر پروشاں روباہ۔ مردماں بلوچانی نام نوک کتا، نو ما وتی دیما کل گپے رستر کہ ما میر ءَ، ما رند ءَ، جی، جی۔ ما پادا ہاں، ما ہمدا گڑا، پیرینانی پشتا ما ہمدا، ما ہمدا تاوان بار بوگا ہے نا۔ ہمدا گڑا ما تاوان بار بوگا۔ لک منت وار گوں تو گپ جنگا باز وشی بوت، بلے چونکہ بلے، بلے بگوشے۔ نرم نرم دل ءِ بند روان بکن، گامگیجاں وتیگاں کسان بکن۔ تو چہ پاد ملیٹیت درد مبی، تئی رنگ گلابی قدیر جان زرد مبی۔ واہ، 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 واہ۔ سلامت بات جگر۔ میر عدنان کہ لوٹ کتگ ات۔ اے جوانیں پربند ءَ ما پٹ ءُ پول کنیں، شمئے گوشانی ندرے کنیں۔ نرم نرم دل ءِ بند روان بکن، گامگیجاں وتیگاں کسان بکن۔ نرم نرم دل ءِ بند روان بکن، گامگیجاں وتیگاں کسان بکن۔ نرم نرم، نرم نرم دل ءِ بند روان بکن، گامگیجاں وتیگاں کسان بکن۔ یقیناً نرم نرم دل ءِ بند روان بکن، گامگیجاں وتیگاں کسان بکن۔ یک ٹیلیفونے گوما جڑتا جی، وش اتکے، کئے جڑتگے؟ مستری سرور، تو انچو سرپد ببو کہ تئی پرپٹے ترا بہا کنگی ایں۔ تو آئی واسطہ یک درخواست لکھے، یک خط لکھے، تو ایشی را چون نبشتہ کنے؟ چی لکھے؟ تو سر پد نہ بوتے۔ جی، بلا یا بزور اشیا، بگر اشیا۔ ماشاءاللہ، بس۔ ہاں۔ منتوار کے، منتوار، منتوار۔ جی، جی۔ اللہ کے پٹ پٹ نام کے مگو، بلکہ منا ایوارڈ تو دا وجہ پٹ پٹ۔ اے جملہ، اے جملہ بہتر ہے، اردو ءَ بگوشی، انچو کہ تچوکیں آپ نہ اوشتیت، انچو کہ تچوکیں آپ نہ اوشتیت، دیما روتیں، ہمے پیما زند ہم دیما روتیں۔ ایشی ءَ چون گوشاں اردو ءَ؟ ہاں، ایسے کہ جیسے پانی آگے جا رہا ہے، ذہن بھی ایسے انسان کا آگے جا رہا ہے۔ کیا ہو رہا ہے؟ کون جا رہا ہے آگے ابھی؟ میرے بھائی۔ انسان کا، ہاں، جیسے پانی جا رہا ہے، ایسا ذہن انسان کا خیال جا رہا ہے۔ جیسا پانی جا رہا ہے، پانی جاتا نہیں ہے، پانی بہتا ہے۔ کیونکہ بہتا ہے، جاتا کیا بھی ہے، پانی کے، کیا، آپ سے سوال ہے کیا، نہیں، نہیں، بولے نا، مجھے بولے۔ میرے سوال کا جواب آپ دے دیں، آپ جذباتی نہ ہوا کریں۔ پانی بہتا ہے کیا پانی جاتا ہے؟ پانی اگر جا رہا ہوتا ہے تو ایسے زندگی کا انسان کا ذہن بھی ایسے بہتا جا رہا ہے۔ ایک اور سوال آپ سے، ایک اور سوال پوچھوں گا، وہ کون سا پرندہ ہے جس کے سر پر پاؤں ہیں؟ ہاں، کون سا پرندہ ہے جس کے سر پر پاؤں ہے؟ یہ صاحب میں نے دیکھا بھی نہیں، سنا بھی، آج ہی سن رہا ہوں۔ سر بھی ہوتے ہیں، پر بھی ہوتے ہیں، پاؤں بھی ہوتے ہیں یار۔ پاؤں ہوتے ہیں، پاؤں تو ہوتے ہیں، تو کہتے ہیں پروں کے اوپر پاؤں ہے۔ آ شر نوں بس دے۔ مردم دچا بھی چی بوگا ہے۔ چیزی کر شما سر۔ سلامتی، سلامتی۔ وش وش دل بات ہے جگر، وش۔ پروگرام تے پروگرام آ، دوست دل آ۔ لک منت، لک منت، لک منت۔ تو منا دلا دوست ہے، تو منا دلا دوست ہے۔ لک منت وار آ کہ گوما جوڑگے، بازیں گلیں گوشداروکاں کہ جوڑگ لوٹاں۔ جی، والسلام یا السلام علیکم۔ وعلیکم السلام، قاضی بھائی، چون ئے؟ الحمدللہ، ما وش جوڑ برابر زرنگیں، نشتگیں اے دیوانا کنگا ایں، گوش شما ترانے ہم، ترانائیں ہم۔ تو بگوش چے گوشگ لوٹے، وتی ناما ہم بگوش شوک شوکا، وتی گپا ہم بجن شوک شوکا، یک منٹے تہا۔ منی نام نزران ایں، ول نزران اشتگاں، گپ جنگ لوٹاں۔ ٹیم ہم نیستیں۔ ٹیم ہم نیستیں، گپا ہم بجن۔ تئی نام کئے؟ عدنان ایں؟ ازلان۔ ازلان، ازلان مانا چی ایں جگر؟ نہ، مانا نزاناں۔ اوہو، تو، تئی نام ابا پر کتا، تو جست نہ کتا ابا را، اگاں نہ اما جان پر کتا؟ ما خبر ماتا پر کتا، پتا پر کتا۔ تو اے ہم جست نہ گپتا؟ اور میں جست کرا، پدا میں تو شہر میں۔ شر، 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 شر۔ تئی آگے گوما جوڑگے لگ، بچا، من وتی گومازاں گریزینے، تو دگہ گومازی نگن پتکا، اے بلوچی بتل ایشر تو چون گندئے؟ ما وتی گومازاں گریزینے، ما وتی پریشانی، پریشان، دگہ پریشانی سرا۔ واہ، حق ء تو ئے۔ لک منت وار جوڑگے ازلان، کہ تو گوما نزیکی کت، تو مئے گوما گپ و تران کت۔ ما وتی گلیں گوشداروکاں بگوشیں کہ شمئے کلوہ ہم آوار کنگ بنت ایں، شمئے ٹیلیفون ہم کت کنے ہمے نمبرانی سرا۔ جیو، مئے گوما ہمراہداری کنگا ایں، حمید دشتا چے، دشت مکسرا چے۔ حمید دشت مکسرا چے۔ لک منت وار حمید، تئی میسج نوشتانک شر نہ اتاں، تقریباً تو ناوانندہ ئے، بلے وانگ شریں چیزے اور وانگ لوٹیت ایں۔ سلام دیگ انت احسان اللہ آسکانی چہ تربتا چے، آسکانی تربتا چے، جی، آسکانی چہ تربت آسکانی ء۔ اچھا، احسان اللہ آسکانی ذات ء نام ء، پد چہ تربت آسکانی ء گوما ہمراہداری کنگ ء، بزاں میتگ ء نام ہم آسکانی ء۔ میسج ء توکا مارا گپڑے سلام دیگ ء وتی برات وتی گوہارانا۔ تو بہ سمجھ کہ تئی برات و گوہاران تئی سلام سر بوتاں۔ نور تجابان ء چہ دیوان ء دوست دارگ ء لک منت وار۔ نور گوشیں کہ مراگش باز جوان انت، زیبدار انت و سلام پہ صالح وفا، رحیم ہمراز، اسحاق اسد، لال دیدار و انور بلوچ، نسیم محمد، ایوب شاہ و عمر دوست کلکوری، بانک آر گل دشتی، شاری تربتی، نازش بلوچ، نسیمہ سبزل و کلیں تئی برات و گوہاران تئی سلام شت و سر بوتاں۔ ہمے دابا، تئی نام کئے؟ سمی حسن، چہ بلیدہ ء چہ۔ سمی حسن وش اتکے، مئے براز اتکے کہ مئے گوما ہمراہداری کن، دیوان ء جوڑتا۔ مہر جان بچکند مئے گوہارے گوما مدام، مدامی وڑا دائما کیتیں وتی دیوان ء بہرہ مندی ء کنت۔ او گوشن کہ یک بلاہے گلہ و زار شانی، یک بلاہے گلہ و زار شانی گون انت لوٹگا ء انت۔ بہرحال، من نہ سمجھت منی گوہار، تئی آہگے گوما جوڑگے لک منت وار۔ گوشن کہ کدی ریڈیو تربت جستے ہیر کنے، انعاماں وتی نزیکیں مردماں دنت، ہر کس کہ نہ درستاں نہ دیاں روچا۔ ہر چہ کتاب آنا، ہر کس کہ جواب داں ما آئی ءَ دیاں انعام۔ انشاءاللہ چوشیں گپے نہ کہ ما وتی نزیکیں مردماں دیاں۔ تئی نام جاگہ نام نبشتہ نیت، بلے تو میسج کتگا۔ او ایشی ءَ چہ زانگ بی کہ تو گوشگا ئے کہ بزاں مارا انعام نہ داں، ما شمارا انعام ہم دیں۔ امیدوار بہ بے، امید علی زندگ ایں۔ جی، دگہ مئے گلیں گوشداروک گوشیں کہ تو چون ئے؟ من ماہو اے بی تربتی، ماہو اے بی، اسپیلانی سرا اے بی، اللہ بخش بلوچیں غالباً۔ تئی دیوان ءَ گوشدارگ ءَ تئی لک منت وار۔ دیوان دوست دارگ گوشدارگ ءَ کلان ءَ سلام راہی کنگ ءَ گوں دل ءِ جہلانکاں منت واراں۔ دگہ مئے گلیں گوشداروکے جاوید یوسف چہ کیچ ءَ مئے گوما ہم مارا گوش دارگ ءَ و کلوہ راہی کنگ ءَ، دیوان ءِ ڈولداری ءِ بارہ ءَ گپ و تران کنگ ءَ، تئی لک منت وار۔ مارا وش گوشیں پروما چہ ودار ہم کریم سلام دیگ ءَ انت۔ وعلیکم السلام۔ گوشیں کہ قدیر تو وش و جوڑ بات ئے، تئی اڑ کوتگیں مراگش زیبا و جلوناک انت۔ گوں تئی وشیں توار ءَ منا امیت انت کہ مئے وڑیں بے زانتانی کلوہاں دیواناں جاگہ دیئے۔ بالکل من دیاں جاگہ، شما بے زانت نہ، شما سک زان ئے، زانوگرے۔ جی، دیمتر تو گوشے گوشے کہ شوکت حسن سک باز وش گوشی، آئی ءِ توارا نظر ملگی، کلیں گوشداروکانا تو سلام داتا، خاص کر قمر بدل آرا۔ تئی سلام شت و سر بوت۔ جاوید جان الہی بسول سنٹ اورماڑا چہ دیوان دوست دارگ ءُ گوشدارگ ءَ، شریں گپانی نبشتہ کنگ و راہی کنگ ءَ گوں دل ءِ جہلانکاں منتوار۔ اخلاق نظر رند چہ تمپا چہ دیوان ءَ دوست دارگ گوشدارگ ءَ ہم شمئے گوں دل ءِ جہلانکی ءَ منتواراں۔ آ دگہ مئے گلیں گوشداروکے گوشیں کہ شعرا ہوار کنگ ءَ و تئی حسن کشکا، کشکا من نزاناں۔ من نہ سمجھت تئی میسج، بلے آہگ ءِ گوما جوڑگ ءَ لک منتوار۔ نازین بلوچ، نازین بلوچ گورکوپا چہ گوما ہمراہداری کنت و نازین ءِ ہم گوں دل ءِ جہلانکی ءَ منتواراں۔ دیوان ءِ گڈی بہرا 3 منٹ پش کپتگ انت، غالباً 3 منٹ ءَ ما جہد کنیں کہ اگاں کسے ءِ پرپٹے گار بی گڑا آئی ءِ بلوچی ءَ بزاں دستخط لکھگ ءِ، درخواست لکھگ ءِ طریقہ ایش انت کہ نبشتہ ءِ سوب ایش انت، سوب ایش انت۔ بزاں بندات ءَ موضوع نبشتہ ءِ سوب ایش انت کہ من یک ہونڈا پرپٹ بزاں 70 سی سی ءِ سال 2012 ءَ جوڑ بوتگیں، جاوید علی سیٹھ نواب ءِ چک ءِ کرا 40,000 کلدار ءَ کہ آہانی نیم زر 20,000 کلدار بنت و بہا کتگ و اے زر نگد منا چرائی ءِ دستا یک مشت رستگ انت و رستگیں زرانی اے رسید ءِ اے گواہانی دیما نبشتہ کناں و دیاں تانکہ ضرورت ءِ وہدا کار بدنت و پما یک ثبوتے بہ بیتیں۔ جی، نوں بہا کنوکانی نام نبشتہ بنتیں۔ اے بزاں یک رسیدے کہ تو لکھے یک پرپٹے بہا کنگے وہدا، گڑا اے ڈول بیتیں۔ نوں گوشداریں خیر جان توارا، خیر جان باکری ءِ توارا، توتی ہلانیں توار، زیباہیں توار، مئے بانکیں سنگینیں گوہار کہ زہرا دشتی ءَ ندر کتہ اے سوت منی ناما، گڑا ندریں منی جند ءِ ناما۔ دلگوش کنیں اے سوتا، لوٹیں اجازت۔ اللہ ءِ باہوٹ باتیں۔